جی ناظرین، السلام علیکم۔ ایں ٹائم اساں گدڑ والے بائی پاس دے اُتے موجود ہیسے، کیونکہ ساݙے ذہن تے زبان دے اُتے ہر ویلے گدڑ والا بائی پاس ہوندے۔ ہݨ ایہو بھنا ترٹا جہاز گھنن، او وی بغیر سیٹیں والا، بغیر انجن والا، اندروں کشے کینی۔ ایں ٹائم ساݙے نال چیف لال بجرانی، اوندی سنگت تے چاچا اسحاق گبول، چیف آف گبول، مشہور ٹک ٹاکر ہن ساݙے ڈی جی خان دے۔ اڄ ایندے کنے کجھ فنی سوال وی پچھسوں۔ اساں اے سوال وی کریسوں کہ تساں ٹک ٹاک تے کیویں آئے ہو تے کیا مقصد ہے، تہاکوں ایہو جئی ذہن دے وچ چیز آئی ہے کہ میں ٹک ٹاک تے ونڄاں، ونڄ کے میں اتنا فیمس گھنساں اور وائرل تھی ویساں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک؟ دعا ہے، الحمدللہ، زبردست۔ ٹک ٹاک تے آوݨ دی مین وجہ کیا ہے؟ بس اے شغل میلہ ہی ہوتا، کوئی شوق تے کائنا، بس اے چلو اساں کہ افراتفری دا دور ہے، چلو ساݙی وجہ توں کوئی خوش تھی پونے، الحمدللہ اساں کوئی خوشی تے نہیں ہے۔ ماشاءاللہ۔ جی۔ اچھا، کتنا تہاݙے فالوور ہن؟ ایں ٹائم 5 لکھ تھیا ہوئے۔ کتنا ملین لئی ڳئے؟ ملین 8 لکھ ہے۔ 8 لکھ۔ جی۔ اچھا، جیڑھے تساں ویڈیو بݨیندو، کافی لوگ تنقید کیتی پوندن بھئی نہیں بݨاوݨا چاہیدا، انہیں کیا پیغام ݙیوݨا؟ سر جی، تنقید تے طارق جمیل تے کرن، سارے پاکستان دا وݙا مولوی ہے، ہے سئیں؟ عمران خان تے کرن، ساݙا جنرل باجوہ انہاں تے کرن یار۔ اے چلدا رہنا ہے۔ اصل جب تک بندے تے تنقید نہ تھیوے نا، او توڑی کامیابی حاصل نہیں تھیندی۔ ساکوں خوشی تھیندی ہے، اگر ساݙا کوئی مخالف بندے تنقید کرنے، ساکوں مزید فائدہ تھیندے۔ اچھا، ایں پورے جیویں ٹک ٹاک چلدا پئے، میں تاں میݙے ذہن دے وچ جتنا ڈی جی خان دے ٹک ٹاکر مشہور ہن یا ورک کریندے پن، پہچان ہے ٻنہیں علاقیں دی تاں کائنی، تہاکوں کیویں لڳدے؟ نہ سئیں، ساݙے ڈی جی خان دے ایں ٹائم ٹاپ تے ویندے پن، ماشاءاللہ، اللہ مزید انہاں کوں ترقی ݙیوے، عزت ݙیوے، ساری سپورٹ وی نال انہاں نال، بھراویں نال، کیونکہ اگر ساݙے ڈی جی خان دے ٹک ٹاکر ہن، ساݙے ڈی جی خان دا ناں ہے، ماشاءاللہ ساݙے سرائیکیں دا ناں ہے، ساکوں خوشی تھیندی ہے، الحمدللہ۔ اچھا، چیف بجرانی کنے میں ہک سوال پچھساں۔ چیف لال بجرانی، جیڑھے ٹک ٹاکر ہوندن یا یوٹیوبر، فیمس بندے، او ڳچی ہی رکھی ودے رہندن، انہاں دے بارے تساں کیا آکھسو؟ او سئیں، سریا انہیں کوں آیا پئے نا، او آہدن، حالانکہ اے تے ہے ہک ایپ، ایندے بند تھیوݨ دا تاں کوئی ٹائم ٹیبل کائے نہیں۔ عارضی چیز ہے۔ عارضی چیز ہے۔ اگر گورنمنٹ اڄ بند کر ݙے، وی بند کر سڳدے، ہک ایپ ہے، یا انہیں غلط ویڈیو اپلوڈ کیتا، بین تھی ڳیا، وی ختم تھی ڳیا۔ سریا نہیں رکھݨا چاہیدا۔ نہ انہیں کوئی منسٹر بݨیندا پئے، نہ انہیں کوئی ایم این اے بݨیندا پئے، نہ ایم پی اے بݨیندا پئے۔ اے ہک شغل میلہ، ہک ایپ ہے۔ ٻیا ہݨ ایندے نال کوئی نہ بندہ وݙا جوان بݨدے، نہ کوئی ایہو ملدے۔ مطلب ہک بندہ فیمس تھی ویندے، معاشرے دے وچ ہک شغل ہے، ٹائم پاس ہے۔ باقی نہ ساݙا، میݙا ذاتی صورت وچ کوئی ٹک ٹاک نال کوئی ایہو کائنی۔ ٹک ٹاک تے کتنا فالوور ہن ماشاءاللہ؟ میݙے تھوڑے ہن سر، 93,000۔ 93,000۔ چوکھے لائک ہن؟ لائک ہن کوئی اپݨا 12 لکھ۔ ماشاءاللہ، ہمت کیتی پیو۔ بس ایویں ٹائم پاس کیتی۔ بس ناظرین کوں؟ ناظرین کوں اے آکھݨ چاہنداں، بس صرف عمران خان دا سپورٹ کرو۔ واہ واہ۔ واحد لیڈر پاکستان دا ہے، صرف عمران خان ہے، باقی سارا کوڑ فراڈ ہے۔ اور اللہ ان کوں حیاتی ݙیوے۔ انشاءاللہ بہت جلدی اعلان تھی ویسی الیکشن دا۔ بھرپور، او آہدے میں نوجوانیں کوں مطلب فالو کرینداں، جیڑھے وی ہن، چاہے کوئی ٹک ٹاکر ہے، کوئی وی ہے، او آہدے سوشل میڈیا میݙا مطلب ٹوٹل سرمایہ ایں ٹائم ہے عمران خان the social media, چاہے او ٹک ٹاکر ہے، چاہے او یوٹیوبر ہے، چاہے او فیس بک ہے، کہیں حوالے نال سوشل میڈیا جہاں تک آ ویندے نا، عمران خان اوندا بھرپور حمایتی ہے۔ اور ایہا سوشل میڈیا جیں کوں چاہوے آسمان تے پچاوے، جیں کوں چاہوے زمین تلے دفنا ݙیوے۔ سوشل میڈیا نال کہیں بندہ نہیں کستاوݨا۔ اور اے عمران خان دا ہک فیورٹ جیڑھا ٹیم ہے، او سوشل میڈیا ٹیم ہے ایں ٹائم۔ اچھا چیف صاحب، تساں سیاست دے وچ آ ڳیو، میں تہاݙے کنے نوجوان جیڑھے ہن نا، اپݨا پی ٹی I دے نال تعلق رکھدن، میݙا وی پی ٹی I دے نال تعلق ہے، ورک we کریندوں، سارے دوست ڄاݨدے وی ہن۔ جیڑھے ساݙے اتھوں دے مقصد ایم این اے ون، ایم پی اے ون، یا انہیں کنے کوئی عہدہ وی ہے، جیڑھے نوجوان ورکر ہن، انہیں دی عزت نہیں کریندے، انہیں دے کم نہیں تھیندے، ایندے بارے تساں کیا آکھݨ چاہسو؟ او ایں ٹائم عمران خان دے نال ہن، لیکن جیڑھے ایم این اے ہن، ایم پی اے ون یا ٻئے عہدیداران ہن، او ورکر دی عزت نہیں کریندے، انہیں کوں کیا آکھݨ چاہسو؟ ایں وجہ کنے نوجوان ورکر ٻہوں پچھوں تے تھی ڳئے۔ سر، اوندا وجوہات اے ہے کہ ڈی جی خان اچ سرداری نظام ہے نا، مطلب اے کالے کوں گورے نال ٻدھو، گورے کوں کالے نال ٻدھو، مطلب اے رنگ نہ وٹیسی، عادت ضرور چیسی۔ انہیں کوں وی اوہے عادتاں ہن، لیکن انہیں کوں ہک چیز کنفرم ہے، ساکوں ووٹ ملدا پئے، عمران خان ہک برانڈ ہے، ہوندی وجہ کولوں۔ لیکن انہیں کوں ہیں واسطے ورکر دا کوئی پہچان کائنی، ہک ݙو کوں اپݨے بغل اچ رکھ گھدا، اٹھ 10 کوں، ایویں مین بندے ہن، گیدرنگ بݨاوݨ واسطے، بھلی کلھے نہ ٹروں۔ انہیں کوں پتہ ہے ووٹ عمران خان دے، نوجوان ہے کوئی ہے، ووٹ عمران خان کوں ساݙے واسطے کوئی کھمبا کھڑا کر ݙیوے، ساکوں ووٹ عمران خان کوں ݙیوݨے۔ صرف انہیں جیڑھا ذریعہ آیا پئے۔ انہیں دی وجہ کنے ووٹ کٹیندا پئے پی ٹی I دا۔ پی ٹی I دا۔ لوک خفا تھئے ودن۔ مطلب ہے او ایویں کریسن، ووٹ ٻئے کوں نہ ݙیسن۔ ووٹ تاں P T I the. Vote P T I کوں ݙیسن، ٻئے کوں نہ ݙیسن، لیکن انہیں ایم پی اے کوں ݙساؤ نا بھئی تساں ہدایت کرو بھئی تساں ایں نہ کرو نا۔ اساں ایم پی اے ایم این اے کوں ہدایت، اگر اے ڳالھ میں کیتی می ایم پی اے ایم این اے کوں درے، ہݨ میں ٻیا ہݨ انہیں دا ایہو تاں نہیں کر سڳدا، تاں آپ آکھے تھوڑا جیہاں بٹ مذاقی ہووݨا چاہیدا ہے۔ تے میں ولا وی ایم پی اے ایم این اے کوں اے پیغام ݙیندا پیاں، جیڑھے پراݨے ورکر ہن انہیں کوں وی فالو کرو، جیڑھے نویں لوگ ہن انہیں کوں اوبلائز کرو، انہیں کوں احترام ݙیو، انہیں کوں عزت ݙیو، انہیں کوں اڳوں انیسو۔ 2013 کنے کھڑن۔ جیڑھے 2013 سائیکل تے چڑھ کے آ ڳئے، اوکوں فرنٹ تے ٻلہاون چا۔ ڳالھ تاں جیڑھا الیکشن کمپین دے وچ آ ڳئے، او فرنٹ سیٹ تے، جیڑھا 2013، 2012 دا، او غریب اونویں گھلیندا ودے۔ اے اساں شکایت لیسوں انشاءاللہ عمران خان کوں۔ ہک اپݨا الیکشن جیڑھے ویلے نزدیک تھی ہوسی، بھاویں ڈی جی خان، چوٹی بالا ہووے، سخی سرور ہووے، فورٹ منرو ہووے، چوٹی زرین ہووے، اے جیڑھے ساݙے نزدیک، ساݙے حلقہ ایم پی اے، ایم این اے دے جیڑھے ہن، اتھوں دے جیڑھے مین ورکر ہن ساݙے، جیڑھے ایکٹیو جوشیلا ورکر ہن، انہیں نال اساں ہک کٹھ کر کنے انشاءاللہ ایویں بندیاں دا وفد کوئی جتنا تھیوے، 100 تھیوے، 80 تھیوے، 150 تھیوے، عمران خان کوں پیش تھیسوں اور اپݨے معاملات ضرور اونکوں ݙسیسوں۔ اور اوں ہک ڳالھ ٻئی کیتی ہے کہ ڈی جی خان دے وچ میݙا جیڑھا وی مطلب ہے نمائندہ ہے، ٹکٹ ہونکوں ݙیساں، اوندے اثاثے چیک کریساں۔ اگر اثاثے دی ڳالھ جہاں تک عمران خان کریسی، ڈی جی خان دے حوالے نال پچھسی تاں میں ݙسیساں اتنا لوگیں کیا اثاثے بݨائن اپݨا اور انہیں تیݙے واسطے کیا کیتے۔ الحمدللہ ایہو جیہاں بندے وی ݙٹھن جیڑھا پنڈی اچ ہک بس وی نہیں گھن سڳے، لیکن انہیں کرپشن کروڑاں اربیں دا کیتے، انہیں کوں فنڈ وی ملین دے حساب تے ملے، لیکن بدقسمتی اے ہے کہ انہیں ہک بس وی عمران خان دے آکھݨ دے اتے پنڈی نہیں پہنچا سڳے۔ جی ناظرین، تساں سݨدے پئے ہاوے چیف لال بجرانی آف فورٹ منرو۔ ایویں وے دوستو، جیڑھے ایم این اے ون، ایم پی اے ون یا جیڑھے عہدیداران ہن ساݙے ڈیرہ غازی خان دے، خاص کر ساݙے حلقے دے، او جیڑھے پراݨے ورکر ہن، جیڑھے محنت کریندن سوشل میڈیا تے یا علاقے چ ورک کریندن، انہیں کوں M N A, M P اے پچھوں تے چا سٹے۔ جیڑھے او میں تہاکوں ݙساں، او چاوݨ والے ہوندن، او اڳوں ودھن تھئے، لیکن ورکر اونویں عمران خان دے نال کھڑے، لیکن اوندی دل آزاری M N A, M P اے کنے ضرور تھی ڳئی ہے۔ اے جو سارے نوجوان ٻیٹھے ہن یا پرو نوجوان سارے ٻیٹھے ہن، مطلب اے نہیں کہ سارے ٹک ٹاکر ہن، اے ٹوٹل ووٹر ہن عمران خان دے۔ اے سارے دا ووٹر وی ہن، سپورٹر وی ہن، سارے دے ماشاءاللہ شناختی کارڈ بݨے ہوئے ہن، اے سارے ووٹ ݙیسن اور اے سارے عمران خان دے ووٹر ہن۔ ایہا چیز ہے، اے نوجوانیں کوں مطلب ہے عمران خان ہک دفعہ سݙیا یوٹیوبر تے ٹک ٹاکریں کوں، ولا اے پٹوار خانہ کیا کیتے، مطلب اے ہݨ یوٹیوبر ٹک ٹاکریں تک سݙی پئے، اونکوں پتہ ہے ایہے تاں لوگ ہن۔ ہݨ پورا میڈیا بند تھی ڳئے، عمران خان کوں بھئی کوریج نہیں ݙیوݨا، کہیں کوریج ݙتے؟ سوشل میڈیا ݙتے۔ جئیں ٹک ٹاک تے وی محنت ماری ہے اوندی مہربانی، یوٹیوب تے وی محنت ماری ہے اوندی مہربانی، جئیں فیس بک تے، سوشل میڈیا کئی حوالے نال، مطلب ہک ہݨ ایں ٹائم جو سٹیٹس لیندا پئے نا، اوندے ویو ہن، او وی عمران خان دا فائدہ تھیندا پئے، کوئی 2000 بندہ ݙیہدا پئے، کوئی 1000 ݙیہدا پئے، لیکن اساں ولا وی عمران خان کوں اے ریکویسٹ کریندے پیوں، ورکر تیں آپ آکھیا میری پارٹی دا جیڑھا ریڑھ ہݙی رکھیندے او ورکر ہے، ورکر کوں بالکل نظر انداز کیتا ویندا پئے، خاص کر ضلع ڈی جی خان دے وچ یا راجن پور دے وچ، تونسے دے وچ، ہیں حلقے دے وچ ورکر کوں کافی حد تک نظر انداز کیتا ویندا پئے۔ ہیں چیز دا اساں عمران خان کولوں بار بار ریکویسٹ کریندے ہیں کہ نوٹس گھنے اور اپݨے جیڑھے وی نمائندے ہن، ایم پی اے ہن یا ایم این اے ہن یا امیدوار ہن یا مطلب ہے مڈل کلاس they لوگ اڳوں آوݨ چاہندے ہن، اساں انہیں کوں وی ویلکم کریندے ہیں، عمران خان کوں وی ریکویسٹ کریندے ہیں، مڈل کلاس they جیڑھے وی لوگ اڳوں آوݨ چاہندے ہن، ہیں دفعہ انہیں کوں ٹکٹ ݙے، انہیں کوں اڳوں گھن آ، ماشاءاللہ ووٹ اونویں تیݙا ہے۔ عمران خان خود اڳلی ݙینہوار ہک پریس کانفرنس دے وچ ایہا ڳالھ کیتی، اوں آکھیا میں جیں کوں ٹکٹ ݙیندا پیاں، او ایویں سمجھے او ٹکٹ نہیں، او نوٹیفکیشن ہے ہوندی جیت دا۔ او ایم این اے، ایم پی اے، او ایویں سمجھو ٹکٹ نہیں، او ہوں کوں نوٹیفکیشن میں ݙیندا پیاں۔ ووٹ تے عمران خان دے ہن ماشاءاللہ، اور ہوں کوں ہی ووٹ ملݨن۔ جیڑھا وی کھڑا کر ݙیسی، میں تیکوں ولا وی دہریندا پیاں، کھمبا جو ساݙے سامݨے کھڑا کر ݙیسی، اساں ووٹ عمران خان کوں ݙیسوں۔ کوئی آپشن ہی کائنی اور ݙیسوں وی کائنا۔ انشاءاللہ اے ساݙا ایمان ہے۔ لال خان، ہک سوال میں کرݨا چاہنداں، جیڑھا مولانا فضل الرحمان بیان ݙتے، انہاں تے کیا آکھدے؟ مولانا فضل الرحمان ٻہوں ہی گھٹیا حرکت کیتے، مطلب ہک مولانا دا اوندے نال تے ہݨ اساں مجبوراً اوکوں مولانا سݙݨے، لیکن مولانا سݙݨ دا بالکل حقدار کائنی۔ ہیں حوالے نال جتنا وی باقی ساݙے مطلب عالم دین ہن، انہیں کوں وی نظر انداز کیتا ویندا پئے ہیں دی وجہ کولوں۔ مطلب کتنا ساݙے مولانا ہن، ساݙے قابل احترام دیندار لوگ ہن اور ہیں دی پارٹی دے وچ ہن۔ میں اے آہداں، اگر کہیں اپݨی آخرت بݨاوݨی ہے، ایں فضل الرحمان دا کاڑھا چھوڑ ݙیو۔ ایندا کم ہے لسی پیوݨ، ایندا کم ہے سارا سسٹم کوں، نظام کوں درہم برہم کرݨا۔ جو وی آئے، ہیکوں کرسی ملی ہے۔ مشرف آئے، کرسی ملی ہے، فاروق لغاری آئے، کرسی ملی ہے، عمران خان آئے، کرسی ملی ہے، نواز شریف آئے، کرسی ملی ہے، زرداری آئے، کرسی ملی ہے۔ اے صرف کرسی دا بھکاری، اینکوں کہیں ملک نال کائنی، اینکوں کہیں دین نال کائنی۔ ایں اڄ تک میکوں ݙساؤ، کہیں نیشنل اسمبلی دے وچ اے دین کوں بیان کیتے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیرت کوں بیان کیتی ہے؟ عمران خان دے اتے طنز کریندن، عمران خان مطلب ہے اینکوں سنت ہے، سنت کائنی، یا اے یہودی ایجنٹ ہے، نعوذ باللہ، فلان ہے، ڈھینگے۔ اوہی سارے نبی پاک دا ہر جا دے اتے بڑائی بیان کریندا پئے، اوندی سیرت بیان کریندا پئے، اساں اوکوں سلوٹ مریندوں۔ کہیں ڈیزل میزل دے اساں حق اچ بالکل کائنی سے۔ اے ہے ایرانی ڈیزل، جہاں تک میݙا نظریہ، میݙا سوچ ہے۔ اچھا چاچا، ایویں سیاسی ڳالھ چھڑ پئی ہے، تساں اوویں تاں ویسے پتہ ہے، ناظرین کوں وی ݙس ݙیو، کیکوں سپورٹ کریندے پیو؟ سر جی، اساں عمران خان دے جیالے ہیں۔ اچھا۔ او تاں پتہ ہے پیا عمران کوں، اساں اسلام آباد ہی ڳئے سے ملݨ کوں۔ ساݙی جان قربان ہے عمران خان واسطے۔ 2018 دے وچ ووٹ کیکوں ݙتا؟ عمران خان کوں ݙتا سر۔ 13 دے وچ؟ 13 دے وچ عمران خان کوں ݙتا۔ واہ واہ، توں پراݨا ورکر ہیں۔ اساں پراݨے ورکر ہیں، پتہ۔ اچھا۔ اساں جلسے اٹینڈ کرنے، اساں صدر دے ملتان تک ڳئے، اساں گوجرانوالہ تک ڳئے، فیصل آباد ڳئے اساں۔ اچھا، تہاݙے حلقے دے ایم این اے، ایم پی ایز کون ہے؟ سردار سیف الدین کھوسہ صاحب۔ اچھا، او وی ورکریں کوں نظر انداز نہیں کریندا پیا، جیویں سارے حلقے دے وچ تماشا بݨیا؟ حالی تے نویں نویں بݨین۔ اچھا۔ ݙیکھو کیا بݨدا کو۔ جتنا ورکر محنت کریندا پیا، اونکوں اڳوں تے گھن کے۔ کہیں نہیں، کہیں نہیں، کہیں نہیں۔ ݙٹھے میں نا سی، اوہا ڳالھ جت کے تے ودی ہے، سارے پورے ضلع دے۔ سپورٹ ساݙی ہوندی ہے، سیف الدین صاحب اسوں قابل احترام ہن، لیکن ساݙی سپورٹ دی وجہ توں ہن نا، ووٹ اساں ہی تے ورکری اساں کیتی ہے، چھوٹے یوزر نے، انہیں کیا کیتے؟ ورک اساں کیتے۔ اچھا، کوئی دوستیں کوں پیغام ݙیوݨ چاہو، ویڈیو ٻہوں لمبی تھی ڳئی ہے، ایویں شارٹ لفظیں دے وچ۔ پیغام ایہو ہے کہ ساݙا مستقبل عمران خان ہے، بس ایندی سپورٹ کرو جتنا تھی سکے، کیونکہ اے یار ہک ساݙے واسطے اللہ تعالیٰ نے فرشتہ بھیجے زمین تے، اساں لوگ قدر نہیں سکنے انہاں لوگاں دی۔ بس ٻیا ہݨ کیا آکھ سکدے ہیں؟ میرے یوٹیوب دا آکھ چھوڑے سو۔ ہاں، اے گودا غفار خان بغلانی ماشاءاللہ ٻہوں ہی ٹیلنٹڈ جوان ہے اور ورک کریندے یوٹیوب تے۔ بھرا کوں سبسکرائب کریسو، جیڑھے جیڑھے ساݙے فالوور ساکوں سپورٹ کرن نا، میں تے میرے سارے فالوور ہند والوں نے یار، کیونکہ ٻہوں چنڳا جوان ہے اور چنڳیاں ویڈیو بݨیندے، ماشاءاللہ ایکوں سپورٹ لازم کریسو۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ انشاءاللہ ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ، چاچے دے نال گپ شپ وی لئی سے، ایویں ڳالھ بات ہوندی رہندی ہے سیاسی، لیکن کئی لوگ مائنڈ نہ کرائے، اے ہر ہر بندے دا اپݨا اپݨا ذہن ہوندے، کوئی جیکوں سپورٹ کرے۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔